شهر رمضان الذي أنزل فيه القرآن. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. مجلس سدد تفا زكاة الفطر، المجلس الثامن زكاة الفطر. يروك أنا كيست أمو ندبنو واي زكاة فطريت. زكاة فطري أمو فريدة على الكبير والصغير والذكر والأنثى والحر والعبد. أك زكاة مالاتي متي زكاة مالا كيست وجبدي. زكاة فطري أمو ذات الرت وجبدي. تكا تهي قدا تهي ديرة تهي دبرتي تهي نما ويتأدون قويا آخرة رمضان ديتو لفدالتي لفجر هندرت زكاة فطري لا واجبة. هين أغرتي وجبدو أمو هيني وجبدو هيني أغرتي إسين وجبدو سائي وان قوت بيا فكنا في قوت بلدا يجون وان نمني ديهتو قوت بيا إرّا سائي توكو تكنما. نعم. كيلو سدي يوكان أمو كيلو لما في جماشة كانت تكنما جتا وان ياتمو قمدي غربو تيفي روزا وان سلا نمني ديهتو وان نمني نياتو هندو مرة كنمتي جتا يروني سي كنن أمو إيدان درتي قويا لما يوكا قويا سدي ودو صلاة هاga salaanni agartee salaanni ciidaa salaatamuun duratti kennamuu hin dandeetti jecha. Akkasuma ammallee namni isiin kennamtuuf ammoo fuqaraa masaakiina muslimtootaati. Nama agartee imaana qabu, nama salaatuu, nama agartee miskiina, hajamaa, fuqaraa fi masaakiina. Fuqaraa fi masaakiina jechuun faqiira jechuun nama haajaa isaatirraa harka lama dhabee harka tokko argate. Miskiina jechuun ammoo nama waan isaaf ga'u haajaa isaatirraa harka lama argatee harka tokko dhabe. Kanaafuu garaagarummaan isaanii akkasii. Rabbiin agartee warra ramadaana isaanii soomee zakaata illee baafatee عبادة كيس يرتمرا دلقته اتملك ربنا مرها تاسسو. أزا وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.